ዝርዝራ ዜና ላዕለዋይ ልኡኽ ኤርትራ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ብዝገበረሉ ዕድመ መሰረት ካብ 17 ክሳብ 22 መያዝያ ናይ ስራሕ ምብፃሕ ይገብር ኣሎ ኣብዚ ዑደቱ ድማ ምስ ዝተፈላለዩ ላዕሉ ሰበስልጣን መንግስትን ሰልፍን ርክባት ኣካይዱ ኣሎ ካብቶም ፍረዝ ግን ዝወሃዶ ፀብጻብ ሳምሶን ሃይለ ከቅርቦ እዩ بمنستر قديات وطائي أتو عثمان صالحن أمهار برزيدنت أتو يمان قبر آبن زقومل على وائل أخي إرترا أب هزباوية ريبابليك تشاينا زي جمرو ناي سرح مبتصح بمأتصال مس استفل عليو لعلو سبسلتان من قستن سلفن ركباتا كايدوم እቲ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ሚስተር ዋንግ ይ ብዝገበረሉ ዕድመ መሰረት ብ17 ሚያዝያ ኣብቲ ሃገር ዝኣተወ ላዕለዋይ ልኡኽ ኤርትራ ብ19 ሚያዝያ ምስ ሚኒስተር ኣህጉራዊ ጉዳያት ማእከላይ ሽማግለ ዴሳው ሰልፊ ሚስተር ሶንግ ታኦ ብ20 ሚያዝያ ድማ ምስ ሃገራዊ ኣማኻሪ ያንግ ጄቺ ከምኡውን ምስ ምክትል ፕረዚደንት ሚስተር ሊ ዩዋን ቻኦ ብምርኻብ ኣብ ምድንፋዕ ክልተኣዊ ዝምድናን ንክልቲኡ ወገን ዘገድሱ ኣህጉራውን ዞባውን ጉዳያትን ብሰፊሕ ዘትዮም ምስ ምክትል ፕረዚደንት ሚስተር ሊ ኢዋን ቻኦ ኣብ ዝተኻየደ ርክብ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣቶ ዑስማን ሳልሕ ኣብ ዘስምዖ መደረ ሰላምታን ሰናይ ምንዮትን ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ናብ ፕረዚደንት ሺጂፒንግ ድሕር ምቕራብ ቻይና ኣብ ሓፂር ግዜ ንዘመዝገበቶ ደርማስ ዓወት ብምምጓስ ኣብ ልዕሊ ኤርትራ ንዘጋጥም ዘሎ ዓለቑን ግህሰት ግዝኣተ ሕግን ደው ንምባል ወሳኒ ተረኣ ክትፃወት ተማሕፂኖም ኤርትራ ቁጠባዊ ምዕባለ ንምምዝጋብ ኣብ እተካይዶ ዘላ ፃዕሪ ንደገፍ ቻይና ልዑል ኣኽብሮት ከም እትህቦ ዝገለፀ ሚኒስተር ዑስማን እዚ ክልተኣዊ ረብሓ ብዘረጋግፅ መንገዲ ዝያዳ ክድንፍዕ ብወገን ኤርትራ ንዘሎ ሰናይ ድልየት ብምጥቃስ ኣገዳስነት ቻይና ኣብ ፀጥታዊ ምርግጋእን ቁጠባዊ ምዕባለን ዞባን ኣነፂሮም ምስ ሃገራዊ ኣማኻሪ ያንግ ጄቺ ኣብ ዝተገብረ ርክብ ድማ ሚኒስተር ዑስማን ቻይና ኣብ ዓለማዊ ጉዳያት ንዘለዋ ሃናፃ ኣበርክቶ ብሓፈሻ ምስ ኤርትራ ንእትገብሮ ዘላ ምድጋፋት ድማ ብፍላይ ብምምጓስ ቻይና ሰላምን ርግኣትን ኣብ ቀርኒ ኣፍሪቃ ንምስፋን ሃገራት ዝዞባ ርግኣተንን ውህደተንን ንምርግጋፅ ከምኡውን ቁጠባዊ ፀጋታትን ብግቡእ ብምምዝማዝ ረብሓታትን ንምውሓስ ኣበርክቶ ኣክተዛይድ ብምፅዋዕ ነዚ ሸቶታት እዚ ንምውቃዕ ኣብ ዝግበር ቃልስን ሕመረት ረብሓታት ቻይና ንምውሓስን ቁርብነት ኤርትራ ኣረጋጊፆም ሚኒስተር ዑስማን ኣስዒቡ ኣብቲ ኤርትራ ኣንጻራት ዝካየድ ተጻብኦታት ኣብ እትገብሮ ቃልሲ ቻይና ንእትገብሮ ምድግጋፍ ብምጥቃስ ጎበጣ ልኡላዊ መሬት ኤርትራ ብኢትዮጵያ ኸብቅዕን ዘይሕጋውን ዘይፍትሓውን እገዳታት ንኽለዓልን ጸላው ተረኣ ክትጻወት ከም ዝግባእ ኣስሚሩሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣመኻሪ ፕረዚደንት ኣቶ የማነ ገብረኣብ ኣብ ቻይናዊ ኣካዳሚያዊ ትካል ማሕበራዊ ስነ ፍልጠት ኣብ ህሉው ኩነታት ቀርኒ ኣፍሪቃን መጻኢ ኣመታቱን ዘተኮረ ኣስተምህሮ ክህብ እንከሎ ካብ ተሳተፍቲ ንዝቐረበሉ ሕቶታት ድማ መብርሂ ሂቦም ላዕለዋይ ልኡኽ ኤርትራ ብ18 ሚያዝያ ምስ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ቻይና ዋንግ ዩ ተራኺቡ ከም ዘተየ ይዝከር ዙር ኤርትራ 2017 ራብዓይ መድረክ ሎም 21 መያዝያ ካብ መንደፍራ ኣባፅዓ ሰላሲሉ ኣብዚ 169.9 ኪሎ ሜትር ሸፈነን ቁልቁለት ዝዓብለሎን ውድድር ኣባል ኢጣልያዊት ክለብ ኣሞረቪታ ሪዳ ሃሊልያጅ ቀዳማይ ኮይኑ ክዕወት እንከሎ ኣባል ጀርመናዊት ክለብ ባይክ ኤድ ኤርትራዊ ሜሮን ተሸመ ካልኣይ ኣባል ሃገራዊት ጋንታ ኤርትራ ዝመንፈሰሎምን ድማ ሳልሳይ ወፅኦም ብዘይካ እዚ ኣባል ሃገራዊት ጋንታ ደቡብ ኣፍሪካ ክሊንት ሄንድሪክስ ራብዓይ ኣባላት ሃገራዊት ጋንታ ኤርትራ ሜሮን ኣብርሃምን ተስፎም ዕዋ ማርያምን ሓምሻይን ሻቻይን ኣባል ክለብ ኤሪቴል ሚኬል ሃብቶም ሸውዓይ ኣባል ክለብ ሰንበል ዳዊት ሃይለ ሻምናይ ኣባል ክለብ ኤስ ኣስፔኮ ኣኽሊሉ ገብሪ ሂወት ታሽዓይ ኣባል ክለብ ኤሪቴል ሲራክ ተስፎም ድማ መበል 10ይ ብምዃን ውድድሮም ዛዚሞም ድሕሪ 4 ውድድራት ብሓፈሻዊ ናይ ግዜ ውፅኢት ኣባል ሃገራዊት ጋንታ ኤርትራ ማንኤል ፀጋይ ነታ ኣብ ካልኣይ መድረክ ካብ ሜሮን ተሸመ ዝተረከባ ብጫ ማልያ ክዕቅባ እንከሎ ኣንበሳ ዓቐብ ኣባል ሃገራዊት ጋንታ ኤርትራ ዝመፈሰሎም ብነጥቢ ድማ ሜሮን ተሸመ ብምዃን ፅባሕ ኣብ 5ይ መድረክ ክኣትውዮም ብጋንታ ሃገራዊት ጋንታ ኤርትራ ቀዳማይ ደረጃ ዓቂባኣላ 5ይ መድረክ ዙር ኤርትራ 2017 ፅባሕ ካብ ባፅዕ ናብ ኣስመራ ክካየድ እዩ ሆስፒታል ዓዱኻላ ንጥፈታቱ ምስፋሕ ዝምስገንን ዝተማልእን ኣገልግሎት ንምሃብ ፃዕርታት ይካየድ ከም ዘሎ ሜዲካል ዳይረክተር ናይቲ ሆስፒታል ኣቶ ሲራክ ደባስ ሓቢሮ ኣብቲ ሆስፒታል ኣገልግሎት ፈወሳዊ ውሽጣዊ ሕማማት ህፁፅ ረድኤት ሕክምና ዓይንን ስንን ምክትታል ቅድምን ድሕርን ሕርሲ ወለንታዊ ምርምራ ከምኡውን ክታበት ኣደን ህፃን ብስሩዕ ከም ዝውሃብ ዝሓብር ኣቶ ሲራክ ኣብ ዝቐረበ እዋን ናይ ኮምፒተር ላቦራቶሪ ከምኡውን ኣብ ፅሬት ሆስፒታል ዓብ ኣገዳስነት ዘለዎ ብረኪና ተፍር ማሽን ተኣታትዩ ኣገልግሎት ኣብ ምሃብ ከም ዝርከብ ገሊፆ ኣብ ውሽጢ ሆስፒታል ዓዱኻላ ዝተሰርሐ 12 ዓራት ዝሕዝ መፀበይ ነፍሰ ፁራት ኣብ ክንክን ኣደን ዕሸልን ዓብ ኣስተዋፅኦ ይገብር ከም ዘሎ ከም ውፅኢቱ ድማ ሞት ኣደን ዕሸልን ኣዝዩ ከም ዘንቆልቀለ ኣብርሂቦም
تجلجلت بوغنام نزرخ بوز اللو حكمنا وعقولوت بمسجان من يسرت عنا برحوك كوابيتاتن كتماتاتن معوري عقولوت عنا نبزح نزق برزلو تعالى موجيسم عم نزبع الدخالة أب إن أجرجيسن عد جونن مدبرات عنا أب أوحى كماو هوسبيتال أب كتما الدخالة دما هوسبيتال كمزلو سندات جنفر من يسرت عنا تنوزبة يملكتو أم نوزباف عبت مدبات تمرتن عبيتي بسلسة مدبات خفافي لب بتبقي سلاسل كمزلو حلاف مدب تمرتن عبيتي أب تنوزبا ممر آدم محمد قليتو اتمدب أب قبو عدنيوم تمرتن زي جمر غلعو مهيمنت زي دفو عبيتي غموون مشتاو تمرتهم كتاتلو كمزوهاب دما ببريو أب تنوزبا مدب تمرتن عبيتي خابس تخطاتلو أب زحال في 4 عامتات 240 شوعتن زي قاتات نعسر تغل تخفلو تمرتهم زازيمم أب هاجرام ملك أفتنا كم تخافلو 7 خواتهم دما أب استفلاليات كالات منقص نايسترح عدل كمزرخو زبزوات تنوزبا ينتر إذا خمسين لهم كله أمن الزوال نافع وطري أم مدبات تمرتن عبيتي استساتفو زي قاتات أستاذ 4 شيخ خمس بسحة حلافة أبيت تمرت أبتو زوبا أتو محمد علي إدريس حبيروم تنو الزوبا ببزحيت استاتفنات بدرجة أن الزواتات قدمي مهان استغساء أتو محمد علي أبز عامتة تمرتزن خلاي قزي أب هقرام ملك غفتنا كمزة استاتفة قليتوم أمن الزوال نافع أسمان قلتنا مباتا عسرتنا ماخلي حدا ناي كالاي درجاتات كمون حدا ناي سنكينات أبيت تمرتي كمون حدا ناي سبق ساقمن شو عتم وعليه زاناتن اللواء أمن الزوال سمات أب تكبار استوطن مدباتن أمن غزبن أتكبر تأكلاتن كل زقب أهدت تزتيو أم حدرت الزوال أتو أبو بكر محمد جمع أب زهابو مقلتن كياد مريت أم حدرت قابيتات أب كباب حوش 5 هكتار زل مالي وحيد مسرح نا أسمات مسم حدرات كباب أوروتان إيران زراخب ترقام تسقان كمون سزازمو بروجكتات ما إمبلياي حوشن شغالن أقول بلوت مجمار كابتن بغدام نت تكبر مدبات مخانم حبيرو مزي كازم دلاور سوتن حوس ختم اسندا مزا مسرح نسات مزبي حراسات ام دبرات عنا اوروتان حرمن مزبي حراسات مسرح كمون مدل دال مريت حرشا اكل نايت مدبات كم زخونو ابريهم اقدمم سلاسل مدبات المعاتن استواددو تكالات محبر اقول بلوتاتن ابلتا منو ابر حزب مسكن تراي صوت خم زلو زحبر اتو ابو بكر حزبي كموترو تحنتي صوم زلو مدبات المعاتن معوات ابركتو كعززو زويوم تساتفتي أبا قواب تقوارتا مدبات مقان قزي أومن دحر مزيتاي قبراو نتم أو هدات كلهم أكلات سلزموركوس لعول تمتخ قبرا لو تلابيهم نساتهم زي كاز تجمير زولم حداسن متقان ترقيا كرن أسمات كالاتف تقام ستماي كباب وقري شاكا قول حتاخ قبرا لو أم حدار كواب أوروتا بدبز ملاقل التديقاتات بحاجز ماشنر كتزرقا عبداسات أقول وزباز زلو أبيتا تمرتو قبوهن تاخ سرحلن كمون مدل دال مريت بخيلاتا تسنيو كتقبر زبلو ريتوتات أغريبوم أب زوبا مأكل كم أكل نايتي نقحتنا فلوتون من إسيات كم نبال سلاسل زلو مدوات نتمهارو خلاي درجة بحقن سنة مقوارن زتوكوري أستمرو توهيبو لعلي اختميتي تمهارو بيت مرتن قدي دندن أب ستوها بأستمرو مياو تحتاتنات منزر حقي قدي تاسرح منزر حقي عيو سرح تنيان حقن كمون سعبي ناس تركم اتفاقن أب زولو أرستات سفيح من بالقريبو كاب بيصفت وانا أخبار حقز وانا أكلات وتخلزقي عبا سلاسي أب سرح كله بزعازق بوسنا مقبار أب زهاب مبرهي حدث سرح تنيا بزق سمو مويا توفي زنتف تبقزوز وسد بلوز انت مويا نسنا مقبار نزرقا قلت نفسون تكالون بغزال زمعبل هنازل نغفيتان نفسن نغفيتان زغبل نبرتن تقاتات انتكالو زكناخن قبا تغما قزي زوتر أب حبرا وسرح زعمن لعلقل دمار اسمت مانزلو خون كم زقبا اسمير اللوم بزي كازي بقعت المويا وسنة مقبارن زعت غمن السي أب كل زوافر لسرح أنمع مخانو سلز دما تمهارو أب سرح أب زوافر لسنة مقبار كقتلون نزغ سمو ميا بقب اغتقامولون كمز قبع زبره مقليس تاتوهيبو تمهارو بوغنو مستوهابو ما استمرو بحقن سنة مقبارن زنبرو ما فلوتو زبره مخانو بمدكاس كتسالنا كلون كام بقعتا كجمرن تلابيوم